عسلامة، مرحبا بكم على ميد فونتين. اليوم معنا الدكتورة إينيس هنينة، طبيبة أسنان. جيت بحضنا اليوم باش تحكي لنا على البلانشيمون دونتيغ أو بما يعرف طبيبة الأسنان. مرحبا يا دكتورة، عسلامة. عسلامة. ألوغ أنا جيتكم اليوم باش نحكيو على تبييض الأسنان، يتسمى بلانشيمون دونتيغ، وايتنينغ أون أونجلي. هي حاجة معناها كيما نقولوا علاج نعملوه احنا أخصائيين دي ميدسان دونتيست في العيادة، اون فونكسيون من الباسيون وشنو عنده في المشكله في سنيه، خاطر تغير اللون في السن عنده كيما نقولوا برشا معناها دي كوز. ينجم يكون اللون نتاع سنيه تغير على خاطر عنده كيما نقولوا اون دي موفيز ابيتود نتاع كونسوماسيون نتاع بوكو دو تابا دو كافي دو تي اللي يخليو له سنيه كيما نقولوا لو باسيون افيك لو تون بالكبر لونهم تبدل، مالي كي كان معناها عمره صغير حتى كي كبر ولاو سنيه الكولور نتاعهم تبدلت. وفما اللي à cause de la prise d'un médicament وقت اللي هو صغير، فما تنجم تكون الكوز نتاع التغير اللون في السنه في مناطق وين فما الكميه نتاع فلور عاليه برشا اللي تعمل فلوروس في السنه، تشوف تلقى الانسان عنده كل خطوط بنيين في سنيه. دونك معناها باش نعملوا معناها تلخص لهذا الكل، التغيرات نتاع اللون في السنه عندهم برشا اسباب، فهمت؟ دونك احنا عندنا نستعملوا ان برودوي في الكابيني، سي ان برانسيب اكتيف، il y a plusieurs molécules qu'on utilise، celle qui est la plus utilisée هي le peroxyde d'hydrogène، فهمت؟ اللي هو شنو باش يعمل؟ باش يدخل في النعاج نتاع السنه ويكسر لي تاش اللي كي سون انكروستي في وسط النعاج هذايا. دونك بار اوكسيداسيون بار اوكسيدو ريدكسيون il va agir sur l'émail ويكسر لي تاش اللي في اللي معناها مسببين بالتلون في الاسنان. دونك البلانشيمون هذا لازم يتعمل في الكابيني، فما ديفيرون تكنيك، فما تكنيك تتعمل او كابيني والكونسنتراسيون نتاعو كيبدا الكونسنتراسيون نتاعو عاليه وفيه كيما نقولوا دي بريكوسيون دومبلوا، لازمنا نحطوا نغلفوا اللثه باش ما يدخلش معناها ما يتعداش يسانفلتر با في اللثه ويقعد كان في السنين. اون بو راجوتي اسلا اون لامب بور اكتيفي لو برودوي par action thermique بالسخانه نتاع اللوميير باللازر زيد كيف كيف، والا فما اون اوتر تكنيك اللي هي التكنيك اون امبولاتوار اللي هي الباسيون ناتشورال الباسيون اون غوتيير اللي نحضروها له على سني يهزها ويحط البرودوي هذاك فابل كونسنتراسيون. الكونسنتراسيون اللي نتاع البلانشيمون اللي تعمل في الدار بعد معناها من كون تيلي بريسكري، خاطر هذا في حالات معينه نعملوا البلانشيمون هذا اللي يتعمل بالغوتيير. دونك فوالا هذا معناها جو كوا الملخص للاكت دونتير اللي هو معناها تبييض الاسنان. شنو باش نقولوا معناها اون فونكسيون دو فو كيستيون جو في فو دير معناها حاجات دي ديتاي اكثر، فهمت؟ فماشي سؤالات دكتور؟ دونك نتعداو لي كيستيون ان بانك اللي عندنا. نتعداو سؤال مدام سونيا اللي سالتك، قالت لك دكتوره اسكو نجمو نستعملوا طرق طبيعيه لتبييض الاسنان كيما الكربونات وكيما الحاجات اللي نعملوهم في الدار الخلطات الطبيعيه، اسكو هذا يخلينا سنينا تعمل تبييض الاسنان كيما نمشيو للدونتيست والا لا؟ الكيستيون هذه حلت فولي اخر اللي هو ديجا قبل ما نوصلوا للتبييض، راهو فما كيما نقولوا ديزابيتود اللي العبد معناها ينجم يخلي سنتو بيضه من بالانترتيان افيك اون بون هيجين اون يوتيليزون دي دونتيفريز فارماسيوتيك و لي بروس ادون الكتريك اوسي، باش حتى كي تجي اون تاش ما تقعدش السانفيلتر ويلي اون اكيمولاسيون تاش فوق تاش فوق تاش لين يوليو معناها السنه الكلهم تبدا تاشي، فهمت؟ دونك pour lui répondre عندك tout ce qui est bicarbonate de soude les poudres de charbon ou دوك اللي يعملوا عليهم برشا دي بوبليسيتي ا دروات معناها ماهمش حاجه كيما نقولوا طبيه الحقيقه
Enfin, c'est efficace d'utiliser un peu de poudre de charbon végétal ou le bicarbonate de soude mahloul fi chouya ma اما مره في اما مره في الـ في الـ في الشهر شهرين مش كل نهار معناها il faut demander conseil au médecin dentiste كيف كيف حتى في طبيب الاسنان mais il vaut mieux aller معناها faire le blanchiment dentaire طبيب الاسنان عند الاخصائي معناها le médecin dentiste خاطر قبل ما نعملوا الطبيب بعد ساعات الفم دي كولوراسيون في السنين اللي هما يظهروا كاينهم دي تاش مي سي دو تارتر دايور معناها افون كل تبييض قبل كل تبييض اسنان نعملوا تنظيف للسنين ان بون ديتارتراج اي بوليساج ونداويو اللثه اللثه ما لازمهاش تكون فيها حتى انفيكسيون والسنين ما لازم يكون فيهم حتى سوس باش من بعد نجموا نعملوا التبييض نتاعنا ميرسي بوكو دكتور على التوضيح نتاعك دونك نستنى نتعديو للكيستيون اللي بعده اللي يقول لك بارتير دو كال اج دكتور الانسان ينجم يعمل البلانشيمون دونتير معناها العمر المعين اللي ينجم اي عبد يعمل البلانشيمون هذا بون نيا با هو ان اج ديفيني مي معناها il vaut mieux attendre que les السنين الكل يبداو نهائيين معناها les sur des dents définitives ou et en plus qui ont acquis une certaine maturité, pas des dents définitives jeunes. Donc, on croule aux alentours de à peu près 15 ans avec les cas. D'accord, docteur, merci beaucoup. Donc, on a une question qui est la docteur, comment est-ce que vous faites de l'asnain? عملية تبييض الأسنان كما فسرت من الأول في اللايف هذايا العملية نتاع تبييض الأسنان فيها بلوزيوغ تكنيك والكل تكنيك معناها سي اون فونكسيون دو كا اون فونكسيون دو باسيون و اون فونكسيون زادا معناها دو شوا اوسي معناها فما شكون يقول لك انا نحب نبيض سنايا توت سويت معناها حاجتي بالريزولتا instantané. Dans ce cas, on fait le blanchiment au cabinet. En général, c'est sur deux séances. Il faut bien prévoir les deux séances parce qu'il faut faire un détartrage, détartrage, polissage et la consultation pour savoir les analfo. Est-ce que le patient a des nages monamlotabit ou elle est? Quand une femme a une couronne sur les dents antérieures ou la femme a qui m'ont dit des petites fissures sur la dent, enfin, des traitements qui sont faits avant de faire le tabiz. Donc, c'est le tabiz qui est dans le cabinet, qui est avec un produit à concentration élevée, en général c'est 35 à 40% de peroxyde d'hydrogène, qui est dans le cabinet, c'est une séance d'une heure à une heure et demie de temps. Sinon, le blanchiment est dans en ambulatoire, avec le produit à moins faible concentration, le patient il hez le gouttière نتاعو اللي نحضروا هيلو على فورمه سني ويعمل البلانشيمون نتاعو على مده جمعه جمعتين حتى لين يوصل الريزولتا اللي يحب عليه. Donc voilà, c'est donc les techniques. Enfin, mais aussi le blanchiment au laser qui on utilise un laser pour fractionner donc les taches sur les mailles. Ou car enfin le donc c'est trois ou quatre techniques qu'on utilise au choix. Merci beaucoup docteur à ta réponse. Donc les gens le patient il aime bien le blanchiment il a noté et suffit ça donc normal la deux séances mais j'ai quelqu'un qui connaît et joie à voilà voilà pas mal libre choisir un endroit. Ou autre les mevabis zeda il prévoit une semaine. Une semaine tu as le détartrage ou jumaa بعد التبييض خاطر في الجمعه هذيك اللي بعد التبييض فما حاجات معناها لازم يعملهم اللي هو un certain entretien يلزموا pendant une semaine pour les femmes pas de rouge à lèvres pas de maquillage sur la bouche خاطر السنه مازالت محلوله les pores نتاعها محلولين et le produit est encore à l'intérieur de la dent مازال فوسط السنه donc le produit قاعد مازال il est en train d'agir donc pas de d'aliments colorés. Tout ce qui est les épices qui m'alcoolent comme ouhd ou les aliments, la sauce ou quoi que ce soit, c'est à éviter pendant une semaine. Donc, ouhd, quand on a un événement ou la haja, il y a un blanchiment, il y a un rassé ou un détartrage, il y a un jour à ou les effets de blanchiment, il y a un jour à l'akbel. Et donc, c'est le jour à l'akbel, mais le produit, il va encore agir. Donc,
il y a un résultat instantané de blancheur et un résultat final après une semaine à peu près. Merci beaucoup docteur Alma Alouma. Et donc ay wahed yhib y'amel le blanchiment ديما يلقى معناها جمعه قبل وجمعه بعد باش يلقى نتائج واضحه. شي الريزلت خاطر من بعد البلانشيمون حتى سور فوتوي يلزمو جمعه يقعد في وسط السنه avec certaines recommandations وحتى لين يعطي الريزلتات فينال. Voilà, باش نلقاو نتائج واضحه لازم نتبعوا الطريقه هذه باش نكونوا فرحانين. دونك نتعداو الكيستيون مدام مايا اللي قالت لك كل قداش نبدل بروس ادون تاعي باش نكون معناها باش لي دون تاعها يكونوا نظاف وحتى اللي جاي نتاعها هي النظافه نتاعها. اي دونك لا بروس ادون لازمها ابوبري تتبدل كل 6 7 اشهر مي c'est en fonction de c'est au visuel la حقيقه معناها quand les brins de la brosse à dents يتعوجوا الكل وتولي معناها تحرش تتشاف معناها ça se voit اللي هي قدام خاطر البروسه دون معناها تقعد معناها لو باسيون يقعد يستعملها حتى لين كيما هو شريها كيما هو باش يلوحها ما لازمهاش تتبدل اون فوا فما وحده من المكان لي بران هذوكم تحركت شويه راهي ساي قدامت خاطر نعرف انا معناها جو فوا و سي اميزون دو لو دير تلقى عبيد اون ديغي يربيو الكبده على البوسه دون تاعهم تولي حتى لين تولي كلها معناها فايشه وكل معناها يتعوجوا لي بران تاعها الكل تولي هكا فايشه البوسه دون ويقعدوا يستعملوا فيها حاجه خايبه خاطر معناها سي ميم سي لا اون بون هيجين لا بروس ا دون ما عادش ليفيكاسيتي نتاعها ما عادش معناها موجوده وان بلوس دو سا تنجم تجرح له الغب تجرح الغب الباسيون لا جونسيف تتجرح بالبروس ا دون كي تبدا قدامت. دونك ميرسي بوكو دكتور يعيطلك. نتعداو لسؤال ان بوكس مع مدام سلمى اللي تقول لك ما هي افضل طريقه لتنظيف الاسنان دكتوره. اي باه دونك انا لي باسيون تاعي نقول لهم فما دو تكنيك هما وانا عملت فما 5 تكنيك هما دو بروساج دي دون اون بو لي فوار اون فيديو سور انترنيت سي اكسيسيبل جو دي تري سوفون سيت فراز ا مي باسيون خاطر بعض ساعات لي باسيون عندهم اون بون هيجين مي ان بروساج كي ني با افيكاس. Alors, la technique que j'utilise et que je préconise à mes patients, c'est de faire des mouvements de cercle, de rotation. L'objectif est on racle les aliments de la gencive vers la dent. Donc, toute la partie vestibulaire, on la nettoie par les mouvements de cercle, de la gencive vers la dent, des cercles. Ou vu qu'on ne peut pas faire des cercles, on racle de la gencive vers la dent, كاينك تمشط في حاجه من الجنسيف vers la dent ça veut dire de haut en bas في الفوق للوطه في السنين الفوقانين ومن اللوطه للفوق في السنين اللوطانين jusqu'à la dernière molaire tout en sachant que la dent معناها c'est un cube donc فيه 6 faces et il faut les nettoyer le col. نكملوا une deuxième recommandation اللي هما الفما فورشيت صغار اسمهم بروسيت انتردونتير هذوما من المستحسن واحد على القليله يستعملهم مره في النهار بعد غسيل السنين. Ils sont à différents diamètres en fonction des espaces بين السنين وهذوكم يخليوك تنحي الماكله اللي كواسي entre les dents وهذايا معناها كيف انت تمشي تعمل الكونترول نتاعك عند الدنتيست اون va les mesurer دوما نقيسوهم على les espaces دوما الكل والدنتيست يعطيك بالضبط شنو هما لي ديامتر نتاع لي بروسيت اللي حاجتك بهم اللي كل باتيون حاجته بهم. هذايا لي ريكومونداسيون تاعي اللي نعطيهم للي باسيون تاعي الكل. عايشك دكتور ميرسي بوكو. دونك تعداو الكيستيون اخر يقول لك اسكو ياتي دي زيفي سكوندير بعد ما نعملوا البلانشيمون دونتير والا لا. Alors, فما un effet secondaire qui est aléatoire, معناها كل باسيون يحسو, c'est une petite sensibilité 1 à 2 3 jours بعد l'éclaircissement. معناها c'est passager, خاطر le produit هو اللي باش يعمل هذه petite sensibilité. وراه l'émail est un معناها très comme معناها c'est un tissu qui est très dur, très résistant, tant que c'est contrôlé et tant qu'on utilise un produit contrôlé ou bien dosé au cocher, tant que le blanchiment est fait dans les règles de l'art et une fois par an ou une fois tous les deux ans. Mais les mouches يتكرر برشا. ما يقلقش. ما فماش معناها des effets secondaires.
Donc, tant que c'est fait dans les règles de l'art, et il n'y a pas de raison, ta femme a une petite sensibilité, certes, mais elle est passagère. Ou les produits, معناها كي يبدا برودوي دو كاليتي و معناها نستعملوه على dans les bonnes indications حتبان ساعات فما عباد عندهم une hypersensibilité ou bien des fissures sur les dents, des micro-fissures qu'on voit احنا grâce à le sialétique بتاعنا, on les prévient à l'avance, قولهم راهو ينجم يعمل لكم شويه sensibilité. Toujours, certes, et passagère. D'accord, docteur, merci. Donc, nous avons une question à Madame Elige. Elle dit que le docteur aime nettoyer le calcaire ou le blanchiment dentaire, le sénaya, ou le chèque de la sensation de la brûlée ou de la sécheresse. بالعكس التنظيف والديتارتراج سي معناها ان سوان بازيك اللي نعملوه ديما في الكابينه نتاعنا ديجا هي تبدا بالتنظيف بالديتارتراج والبوليساج وكل قبل ما تعمل التبييض بالعكس السنين الفم باش يتفرهد والجنسيف باش ترجع تطلع في السنين وبالعكس او كونترير كيف تعمل الديتارتراج la gencive elle regagne un tout petit peu la gencive vu la racine معناها السنه ترجع تتلم عليها الجنسيف اللي كانت هاربه بالتارتر وبالعكس السنسيبيليتي للبارد والسخون تنقص خاطر هي خاطر الجنسيف باش ترجع في البوزيسيون نتاعها فيزيولوجيك غراس او ديتارتراج اي او بوليساج ومن بعد ليكلارسيسمون دونتير سي سا ريست ان سوان استيتيك سي لا بيرسون معناها انفي باش تزين باش تعطي معناها للروح ان سوغيغ بلو جون بلو معناها اكلاتون وقتها تعمل تبييض. Merci beaucoup, docteur. On va aller au sujet Madame Hanen. Elle te dit, Azima, doctora, est-ce que tu nous conseilles de le fil dentaire ou elle a fait une chose très belle sur nos dents? Est-ce que femme a des effets secondaires l'utilisation du fil dentaire ou elle a les? La vérité, moi, dans le cabinet, le fil dentaire, je le déconseille de l'utiliser. C'est pas parce que le fil dentaire خايب en lui-même. خاطر ما فما حتى حد يعرف يستعمله. خاطر هي كي تعدي انت الفيل دونتير اوتوماتيكمون il va y avoir une perte du mouvement هذاك نتاع كلي باش تعديه من بين لو كوان نتاع لي بوينت كونتاكت نتاع السنه حتى للزون هذيك اللي هي لا بابي دونتير باش تصير ان ديراباج في الموفمون هذيك وطف يتعدى للبابي لا بابي دونتير اللي هي كجنسيف صغيره التريانجل هذيك الصغير نتاع جنسيف اللي بين السنين اللي هذيك il va être lésé décapité par ce fil dentaire donc c'est pas bien d'utiliser le fil dentaire. Je préconise les brossettes interdentaires. C'est une bonne solution pour enlever les aliments les bines sénines. Le cure-dent, c'est comme le cure-dent, c'est kif-kif. Quand tu as trop de cure-dent, il y a un risque de te casser. Quel cure-dent, c'est un lourd, de te casser et il se coince bines sénines. Quand il se coince, il y a une infection. D'accord. Merci beaucoup, docteur, على التوضيح هذايا. Donc, نتعدي للكيستيون اللي بعده اللي يقول لك دكتوره كي نعملوا تبييض الاسنان تولي عندنا حساسيه تاع الاسنان تولي معناها توجعك كي تشرب حاجه توجعك ولا تحس هكا كدقه صغيره شنو لازمنا نعملوا باش نحيوا السنساسيون هذيك اللي نحسوها ولا الوجيعه؟ اي الوجيعه هذيك والسنساسيون ليبرسونسيبيليتي هذيك ديما نقولها ونعاود نقولها اللي باساجير دو لوردر دو 1 2 3 جور ماكسيموم pas plus. Et bien sûr, tout de suite après, on préconise un gel désensibilisant, le patient, et aussi un dentifrice désensibilisant, ainsi qu'un dentifrice tabid, li bayid, li khalik, معناها كيما نقولوا التبييض يقعد اكثر. وهو en général quand pardon, qui fait le التبييض معمول بالكدا il n'y a pas de raison que le patient est starfed, en se brossant les dents régulièrement, en utilisant des fois des dentifrices éclaircissants, en alternance avec le dentifrice à usage régulier. Il n'y a pas de raison que je me dise que je suis un peu plus de l'éclaircissement dentaire.
Merci beaucoup, docteur. On a des sujets, mais on doit d'abord les internet interne. Et chercher à blanchiment dentaire. Mais madame, qu'est-ce qui m'a docteur? On a certainement une force à pousser au bout. Quatre docteur, عندي بنتي عمرها 12 سنة عنده أسنانه الأمامية مقدمة خارجة ومازال ما طلعش لنياب اسكو نجم نعمل له أباغي وإلا لا نصبر حتى اللي يكمل سنيه الكل ومن بعد نعمل أباغي قداش عمره؟ 12 سنة 12 سنة مدام نجم تعمل له أن أباغي معناها دانترسيبسيون دي كو معناها نحسه فما أن بروبليم في اللي بوزيسيون بتاع السنين on peut intercepter حتى كان السنين ما طلعوش الكل نجمو حتى نعملو دي زاباري سيكتوريال على السنين اللي طلعوا واللي ما طلعوش معناها فما دي زاب ان توكا il faut consulter parce que plus معناها on traite le patient à un âge jeune et mieux c'est. Merci beaucoup, docteur. Et Aïcha, pour la réponse. Donc, nous avons une question qui est de واحدة من الانترنت نتاعنا من الجزائر ونشكروا نحيي مشاهدينا من الجزائر دونك قالت لك دكتورة حاب نسألك تخاص اللي في السنين فمش حل غير الجزائر انهم يتنحاو وهي عندها السنيه حساسة ياسر معناها دونك شنو هو الحل اللي تنجم تنحي تخاص من غير الجزائر دونك لي تخاص نتاع السنين كيما قلت تو ديبون دو لا تاش في السؤال هذا نتاع زميلتنا ما نجمش نجاوب دون مانيير بريسيز على خاطر سي او كا بار كا لازمني نعرف الكوز معناها علاش عندها لي تاش هذوما وشنو هما لي تاش هذوما اسكو سو سون دي تاش كي سون دو معناها ان ديفو دو مينيراليزاسيون دو لا دون والا فلوروز والا دي تاش دو ا دي كولوران اليمونتير ما نجمش نجاوب قبل ما نشوف لا تاش ونشوف الحاله نتاع الباسيونت باش نجم نعطي معناها السوليوشن فهمت ما ميرسي دكتور يعيشك باش ديما نعاودو نقولو راهو الفو با فير دي شوز تو سول على لا ميزون فما يوسو يقولوا راني نقرقش ونعمل ونحط نو راهو الفو خاطر سي دو كا بار كا كل باسيون وكل على كل باسيون العلاج نتاعو فوالا دونك احنا بنعرفوا معناها اللي اوني معناها لي سبيسياليست دي دونتيست اون سي اكزاكتومون سكون فا فير فما دي تاش افيك اون هايبر سنسيبيليتي فما حلول اخرين فما دي سوليوشن يا دي سوليوشن معناها تنجم هي كي تبدا عندها دي تاش اون هايبر سنسيبيليتي وكل شيء اي معناها وتحب معناها وسنيها معناها مقلقينها دان بوينت فيو استيتيك نجمو حتى نعملو دي فاسيت pour changer la couleur de la dent avec des facettes dentaires. Merci docteur يعطيك الصحه. Donc on t'a des questions madame Rim, elle te dit merci beaucoup docteur على المداخله نتاعك. عندي سؤال كل قداش وقت نجمو نعاودو عمليه تبييض الاسنان؟ En général, il faut من 6 شهر للعام. فهمت بعد ساعات خاطر علاش نقول 6 شهور بعد ساعات نعملوا تبييض وما نوصلوش للريزلت اللي نحبوا عليه نستناو 6 شهور اخرين ونزيدوا نعملوا تبييض اخر مي اون جينيرال مي اون فوا تو لي 2 ans je pense معناها كو il faut pas معناها لي refaire un blanchiment plusieurs fois مره في العامين باهي ميرسي بوكو وكل معناها كيما نقولوا كل طبيب وش يقول فهمت كيما انا حتى لو ديتارتراج باغ اكزومبل خاطر جو في بوكو دو بريفونسيون اي جيد مي باسيون à contrôler معناها leurs problèmes de plaques معناها وقت اللي نعملوا ديتارتراج كيما نقولوا احنا خدمتنا سي 30% معناها quand le patient il vient avec une gingivite on nettoie on fait le détartrage ce qui se passe au cabinet هي 30% نتاع الخدمه بعد بالميثود دو بروساج الصحيحه ولي بروساج صحاح les astuces par exemple de تغسل سنيك بعد le petit déjeuner مش قبل le petit déjeuner هذوما حاجات اللي éviter le grignotage هذوما الكل هذوما يخليو الباسيون يولي معناها الفمو يتعبى بالتارتر اقل من العاده دونك يوليو لي باسيون تاعي يجوني بعد 8 شهور يعملوا ديتارتراج نتاعهم دونك لو ديتارتراج سي ا بو بري شاك entre 6 et 8 mois 6 à 8 شهور والكليرسيسمون عام ونص عامين فوالا واضح دكتور دونك باش نلقاو نتائج واضحه بعد تبييض الاسنان لازم نعرفوا كيفاش نتلهيو بسنينا وبعد ما هو النتيجه راهي النتيجه
باش تقعد اكثر باش تاول اكثر معناها لازم تليو بيهم اما نوصلوا نوصلوا بالكلاسيسمون نوصلوا حتى اون غاني 5 تانت في الـ في الـ في الـ في الكولور نتاع السنة. ميرسي بوكو دكتور يعيشك. دونك تعديو السؤال سي بشير اللي يقول لك دكتوره انا عامل مدام حنيفه سامحني تقول لك انا عامله دو امبلون دونتير توا عندي عامين وتوا ولات تحس اللي الماكله ولات تدخل تحت الكورون دونك شنو تعمل في الحاله هذه باش تنظف و... اي الحاجه عاديه خاطر تحت لي امبلون الفورم نتاع الامبلون مش كيما الفورم نتاع الكول دون دون. Le col d'un implant, il est beaucoup plus, معناها, beaucoup plus fin. C'est le diamètre interne, il est beaucoup plus fin. Donc automatiquement, la couronne, je te dérange un diamètre petit, mais qui m'a te dérange un diamètre كبير اللي هي السنة, qui m'a te dérange un diamètre petit. Donc les triangles, donc les bin col implant, je vais devoir faire des triangles كبار, أكبر من les espaces entre chaque dent interdentaire. Donc نرجعوا لي بروسيت انتردونتير. دونك il faut déjà il faut nettoyer, il faut معناها مدام حنيفه لازمك تعمل تنظيف, لازم il faut nettoyer autour de ces implants et préserver معناها التنظيف نتاعنا الديتاتراج بال لي بروسيت انتردونتير تستعملهم على قليله مره في النهار. Merci beaucoup docteur Yaïchek pour cette réponse. Donc نتعدي للكيستيون اللي بعده يقول لك دكتوره كيفاش تصير عمليه تبييض الاسنان باللازر. Alors, عملية تبييض الأسنان باللازر تصير في الكابيني و سي معناها ان اباري كون يوتيليز اللي هو بعدا اون مود تبييض باش نعديوه على كل سنه وهو باش يبدا يعطي لفي نتاعو. دونك هو il va faire il va fragmenter باش يكسر لي موليكول دو تارتر اللي موجودين في النعاج نتاع السنه. ميرسي بوكو دكتور. ونختموا بالسؤال الاخراني من عند مدام امال اللي تقول لك دكتوره شنو مع الحالات المستبعده اللي ما نجموش يعملوا تبييض الاسنان اسكو فما ديكا ولا عباد معينين ما نجموش يعملوا التبييض هذا. كيما فسرت لك وقت اللي ان باسيون عمل باغ اكزومبل اون كورون تلبيس في السنه من القدام وعملها في الكولور اللي معناها قبل ما يعمل تبييض. دونك هذاك علاش كيف تبدا فما اون ريستوراسيون اون كورون ولا اون فاسيت ولا حاجه ولا دي فاسيت افير معناها دي خدمات بروتيتيك دي بروتيز باش يتعاملوا على السنين. ماذا بينا نعملوا التبييض قبل باش احنا بعد نختاروا الكولور اون فونكسيون من السنه بعد التبييض. كان صار العكس وقتها ماذا به ما يعملش التبييض. هذه فما حاله هذه فما الحاله نتاع لي باسيون اللي عندهم اون غروس هايبر سنسيبيليتي اي اون بلوس دو هايبر سنسيبيليتي معناها اللي هي فيزيولوجيك حاجه طبيعيه معناها كل عبد وكيفاش معناها فما نقول لك انا عندي حساسي اكثر في الحاجه هذيك وحساس كل عبد وكيفاش نحس من البرد نحس من لا ميم شوز بور لي دون اي اون بلوس دو سا عندهم دي ميكرو فيلور معناها كيما نقولوا تكسير جيد على الاخر اللي هو احنا نشوفوه باللوميير نتاعنا. Il vaut mieux éviter l'éclaircissement في الحالة هذه. وعندك الحالة متاع الفلوروز اللي هي المرضى اللي تعطي دي تاش برون كوم دي هكا دي تري فهمت في السنة. الفلوروز هذه اللي معناها من كما نقولوا في الصغر دي الانسان شرب ما فيه برشا كميه نتاع فلور نلقاهم برشا في السود وفي فما مناطق اللي هو مش وسخ سي فريمون لا فلوروز كي دون معناها سيت اسبي بروناتر على السنين. في لي ستاد افونسي دو فلوروز ليكليرسيسمون دونتير يعطي ان بتي ريزولتا مي ني با افيكاس معناها اون اوبترا بلوس بور اون سوليسيون بروتيتيك دي فاسيت او بيان دي كورون. ميرسي بوكو دكتور على الاجابه نتاعك يعطيك الصحه اللي جيت بحذانا وقبلت الانفيتاسيون نتاعنا وميرسي بوكو على ميرسي افو دو مافوار انفيتي يعيشك دكتور ميرسي بوكو. نقول لمشاهدينا اتري بيانتو ان شاء الله مره جايه ا بيانتو.